عازيو خصب دسك بلكا دتبلخم ازي سي اديتاتنا تزرخبس كندي متحقوسا ازي لخاي بزح اغلغلت زلوو لما انتي بفلي دبل ባህላዊ ዝኾነ لخاي ኢና ሒዛትልኩም መጽያ ደላ ዳይመንድ ሓፍትኩም ማለትዩ እዚ ትሪእዎ ዘለኹም ከኣኒ 6 ሊትሮ ግሬድ በአና ይባሃል ማለት ካብ ላክቶስ ናጻ ዝኾነ ላክቶስ ፍሪ ይባሃል ማለትዩ 36% ከዓ ኣለዎ ማለትዩ ብጣዕሚ ሓፊስ ولا اتي مستحقوني اتي بيشفو زوصخ نغركم اكني لك كيلو يدوص مالتيو امبار برد كا ادال امبار حجي اني بزا صماقيت ناي صما عباي ماشين باغيري لما انتي كهارمو مالتيو ازي تري دلخن كاراي ازي حفيس ولا حبرو كمان ازي صبو دخون حبري يدلوو كمزي غيرنا مسغلبتنا يخاني زحل ماي وي كاني برد كنتقامينا اني قوقور برد እንዳገበርኩ زحل ماي بومبانا اسهل ابينا صبو غيرنا مسحالنايا زحل انت خوينو قلطيف يحجزنا ايو ايمكخني خا مالتيو هجي برد غيره اني زحل ماي غيره ما زا ماشين غيرنا كنحارماينا مالتيو لخاي ازيو بزح طقمي زلوو ازيو نعينا زقنزونا نرسنا منبسبستنا يقنزونا ملخاي مثل خناي تركس نبل كلاي نጨጉርና ازي طقم ازي خا ጨጉርና خصب خون وز دلون لو ጨጉርና አይሆነና ማለትዩ አዲካትና ለኻይ ተዝረከብ ስለኻይ ልክ ምተለኸኹ زعيني زقنزون دلس مجدفني زقنزون دلس مجدفني إذا رسيك أتركس مبلت نقيس أقنيت يبلعنا ديتاتنا موني حجينا عياتني زازها خرنا مبارتري اللخن أزيا جزي أي وسني قلتي في كمان زحقون كم زي جرنا مسحارم نايبة ماشين تري اللخن أزي صبو حبري بيجا دخون حبري كوين لنالو حجي نتي صبا دمسلي حواتي صبو جرنا بزحل ما يجرنا خاني دقيقنا صبو جرنا كنحاسبو علنا مالتيو اتي لخاينا مجمرتا عبسنا ولا مستلخنا ايچوننيو ولا افريزر انتقني خاني ايچوننيو سلازي صبو جرنا دقيقنا كنحاسبو علنا مالتيو كمزي እንዳገበርኩ ንኩለን ክብለኔ ማለት ከሃርመኔ مالتيو እንጂ በረድ እንዳገበርኩ ማይዝፈል እንዳገበርኩ ኮም እንዳገበርኩ በዛ ማሽን ናተ ሕጂ ዛ ማሽን ዓባያን እሽተይ ሃሊክን እሽተይ ተዲ ሃሊክን ናይ ጽማቅ ካኒ ብናይ ሽጉርቲ ክንጥቀም ንኽእሊና ሕዋተይ ደይ ብናይ ናስ ክንሽገር ይብናን እንድሕር ንርእስና ተኮይኑ ها ولا አዚ ናይ ኮካ ገርናውን ክንሓቁኖ ንኽእሊና አው ድሓር ንቆዶ ማለትዩ ማሽን ይብናን ወይ ናይ ሽጉርቲ ይብናን ናስ ክንሽገር ይብናን ባዓና ዝኾነ ነገር ክንባላሓት ኣለና ማለትዩ ቀደም ንሕና ሓደሽ ተኸለና ብናይ ኮካ ገርና ንሓቁኖ ሽዕት ናይ ኮካ ንቆዶ ኢና ነርና ማለትዩ ስለዚ ራእዮ አዚ ጌጅ ተጠቀምኩ ለዝኹሉ ሓዊኔ አፍሪጅ አቀሚጠዮ መጀመርታ ጽቡ ገረም ሓጽብክዎ ሽዑን ጽባሓይቲ ኻኒ ጠስሚ ተጠቂመሉ አኔ ዝኹሉ ክልከይ ኮንኩን ሓዊኔ ደለሁ ዘለየኒ ንጠስሚ ንኸዳሉ ማለት አዚ ጡዑም ፎኩስ ድኾነ ጠስሚ በዚ አዳል የለሁ አኔ አውሪዶ የለሁ ቀዳማይ ክፋል ኢለ ከላይ ክፋል ካኒ እቲ ባኩኦ ወይ ከመይ ገርኬ ኢለን ዝጽሓፋ ለይ ሕዋተይ ካኒ نعن ملسي نتن زحاتت كناني يغني لي نتم تكاتاتلوني يحواتي كاني كل خطهم كانين اخذكم احيزلكم مصيل لهم نتم حدشتي ناب دايما تقالو تمصخاني ناتي عدمات كتكونوا بدحان مصو صحتكم كاعطاتو كلهم بلايك سبسكرايب تديركم سبسكرايب يتم تخاتاتلتي نعي تكاتاتلونها هم قدنكم لايك እንዳገበርኩም ከም ቀደኩም والله كمزي እንዳገበርኩ ከምዚ ትሪእዎ ዘለኹም ማይ እንዳሓጸብኩ ደጊሜ ደጋጊሜ እንዳጸቆጥኩ ኢቲናቱ
ፀባ ድመስል ከውፅኦ ኣለኒ ጻዕዳ ጽሩይ ማይ ክኸውን ኣለዎ ወላ ንርእስና ይኹን ወላ ንለኻይ ክንጠስም ክንሰርሕ ከለና ክጸሪ ኣለዎ ብደም እትናቱ ኤክስፓየር ድኸውን ዕለቱ ሓጺብና ክነውፅኦ ኣለና እዚ ቀዳምነት ይሕዋተይ ክነግረኩም ደለኒ ማለት እዩ ትሪእዎ ኣለኹም እቲ ግምጃፉን ገሊኡን በቃ እዚ ካብ ሓደ ድወፀ ዓይነት ምበልኩምን ብጣዕሚ እዛ ዘርኣኹም كمايكلني تقسموا مخ نقولكم أكلني بقى عزي تحب دي تجون دي وقت مفكاس دي كنقولكم أكلني بزي مجناني حواتي جزي خنرتب كلنا بعنا حاوينا عرفت دلنا جزي وصلني راح بدكان أبص أبينا عرفنا اللي جزي كان زجرنا نخشنا جزي همنا ما تكشنا بتعمل جزي دوصلنديو كم تنفط خلنا دك نسيب بتعمل كشنا سرح دلوجن ካብ ብخبر نجز باتر ወይ سمور نجز كمزي جرنا حاوينا خاني كنت كم نخدي لو معنتي حزل كن مصيد الله يحواتي كلنا خاني كمزي جرنا خنتقم كم نخل دايما تعالوا حزات لكم مصيد الله مالتي امبار تري دلخن منتاينا ماي نطقملو تبلان تكون كن حواتي زحل ماي نتصبا بتعمي زفوليو مالتي فلي يبلو نتتصم خاي فلاليلنا مالتي كلاي كاني يتي ماي كزحل وي كاتبرت كان متحجزنا نخي مكخ صبو غيرو يتي لخايو نخوص مالتي تفلاليو صبو نبينو لخاي نبين يفالالو موني كبز تري دلخن كارايا بزام مصرجيت وي كام حطيت نتقبللا مالت بو غيرها صقط يبلو لخ مالت رايو حجي صبا دمسل بطعمي صبا አለዎ ነዚ ጸባ እዚ ከአኒ ማይ ጽሪ እናግበርኩ እንዳደጋገምኩ ጽቦ ገሬ ይሓጽበሎ ብዙሑል ማይ በረድ ተሃሊና በረድ ወይ ከአኒ በቃ ፍሪ እቲ ናትና ማይ ቡምባ ማለት እዩ ከነስሕሎ አለና በደንቢ ሕጂ ትሪእዎ ኣለኹም እንዳጸረ ይኸይዳሎ እዚ ጓንት ካይ ሕዋተይ አጋጣሚ ሕጂ ነገረ መንገደይ ከነገረክን እዚ ጓንት ዝጥቀመሉ አኔ ጓንት ብጣዕሚ ዝጥቀም ክሰርሕ ከለሁ እዚ ጓንት እዚ ካኒ ናይ መግቢ ጓንቲዩ ጓንቲ ዝተፈላለዩ ጓንትሎ ጓንት ክልተ ዓይነት ጓንትሎ ሓደ ናይ ጽሬት አሎ ሓደ ኻ ናይ መግቢ ስለዚ ናይ መግቢ ጓንቲልና ክንገዝ ኣለና ይሕዋተይ ነገረ መንገደይ ካ እዚኣ ክነግረኩም ይደል ንኹላኻትኩም ማት ኩሉ ግዜ ቢኢና ንጥቀሚና ከም በዓል ኻይ ገለገለ ክንሰርሕ ከለና ግን ጓንቲ ስለዘለና ጓንቲ ክንገዝእ ከለና ናይ ክሽኔ ናይ መግቢ ጓንቲና ክንገዝእ ከም ዘለና አንቢብና ወይ ከዓ ክንብቦ ኣለና ማለት እዩ እቲ ናይ ጽሬት ኬሚካል ብጣዕሚ ኬሚካል ኣለዎ ወላ ተሪእኹኖ ኢድና መስእተናይ ኣዝዩ ሕሩጭ ድኾነ ኣለዎ ወላ ነዚ ኢድናሲ ብጣዕሚ ጻዕዳ ድገብሮ ስለዚ ካብኡ ጥንቅቕ እንዳበልና ጓንቲ ተጠንቂቕና ክንጥቀም ኣለና ኣሕዋተይ كمزي እንዳገበርኩ እንዳፈላለኹ ሓያለ ዝኸውን ይናሓውና ዘለና ሎሚ ከምዚ አይተራየን ማዓሽ ሽሻ ይደሎ እምባር ሕጂ እንዳወዳና ኢና ቀሪብና ኢና እምባረይ ሕዋተይ ከምዚ ትሪእዎ ዘለኹም ደጋግሜ ብዙሑል ማይ ገይረ ሓጺበ كمزي جرنا أفريز كانوا أمطينا بنورمال فريج مالتيو نسدرانا لخاي تأسمي سدودنا عين بلين عين شجرة من كبعد سبب سدودنا عين بلين حواتنا مالتيو بعنا انتاي كم نسرح دان فلت علينا مر أرزع عدة تسعنا سدزيلة كمزي جرنا بعنا خندالو نخلينا كلاي فخوس دبلك أمام بعنا جرنا نعنا أكبدنانيو ندك أنا أقول عدلنا أكبدني بتعمي فوكسن شحد دلن يخون لنا مالتي خمس نحنا ندليو جرنا نخلصو مالتيو سدرانا أنا شجر معنا خمس جرنا تسرحنا زبالة سعيد لكم يحواتي برتني عدنا كو عادي يركب انت ترهيبو أي تسلقانيو بارح جي خمس ريوان اللخو ما يزوح الجيري قوما زلنا صبو جرنا كشفون لنا كبكتيريا قدملين كشفن አለዎ አፍሪስ ها كنو بريبنان صبحي قدمله ጨናታት ከይአቶም እንቲ
كم زيجرنا شفن كنقول لنا إزي تري ودلهم لما أنت تقول كله باكونات وزقحف كوي إزي هذا جريد دقة أبزي كوفا بليلكنا الله حواتي 36% لاكتوز فري دخانه أبزي خانة دكان كأن رخبو مالتيو مباري حواتي بزعبا لخاي نزي مسل نيرو لخاي كم زيجرنا حاوينا زيد مسل أدالينا لنا حاويني أفرج مسحدركو خان نصباحيتو خاني كمي جيرت اسمي كلي سيو خاني أوريدو لكم الله دك الاستحواتك أوريدو لكنا الله أتيخن كتريو سقام موداتا ناتي فيديو خاني إلا بوكم مالتيو زيد مسلت اسمي كمي دبلت اسمي بقى تريو لهم أزي بقى فوكس نتشونو أدخ تبلو طعمو أدخ تبلو كنبركم أكلني حواتي جزية ترخيبكن كم زيجركم كتقومو كتقما خمزلكن دك نستي حواتي انت فاتي خنو ناتي بيدو خا نابناتكن حواتكن ناشتي حواتنا دي فلطاش شير كتبلالن كايلا بوكن مالتي أودات حواتي كا لنستخوم شير بلولن جزية ترخيبن كم زيجرن كتقما منتي امبارسله تخاتاتلكمني يقني لي دقيمه غزيخم هيبكم نعيك تريدو صنعهم اذا حدشتي كتكاتاتل صنعهم كاناتي عدمات كتكونوا كل غزي ناتي ساعات تكونوا ناتي تخاتاتلتي كتكونوا خاني بخبرنا دايما تعالوا يعدمكم اسقم كا سبسكرايب تديغركم سبسكرايب كتغبرو اتم تخاتاتلتا كل غزي بلايك ناغبركم كتاتو ناي حانت سبسكرايب ازيا طقاميتن چانلي كازي طقام سلازخونه لايك كاني انتجركم لي نچانلي عيبتي زكاتاتل اب يوتيوب دلو كله كاني ريو مالتيو مباري بخال فيديو سغاب دمصكم سسناي سلام كنغبرنا تشاو تشاو እንዳበልኩ ቪዲዮ በخمسي عاصዋለሁ